آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ گوشتگ کہ شہداء ءِ شرپ ہمک پاکستانی ءِ واستہ مقدس اے۔ I S P R ءِ ردا آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ جی ایچ کیو ءَ تقسیم اعزازات ءِ مراگش ءَ شرکت کتا۔ اے موہ ءَ آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ گوشتگ کہ شہداء ءُ غازی مئے فخر آں۔ شہداء ءِ قربانی مادر وطن ءِ واستہ بے نظیر ءُ ناقابل فراموش آں۔ بلوچستان ءِ گورنر جعفر خان مندوخیل ءَ روس ءِ شہر سینٹ پیٹرزبرگ ءَ بزنس کمیونٹی ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ باز زوت بلوچستان ءِ بازیں یونیورسٹی ءِ نودربراں اسکالرشپ دیگ ءُ روس ءَ دیم دیگ بیت۔ پاکستان ءُ روس ءِ نیام ءَ سیادی مھکم ءَ، روس ءُ پاکستان مزنیں کچ ءَ دوئیں ملکانی نیام ءَ سیادی گیش مھکم کنیں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، بی این پی مینگل ءِ نندانک ہلاس کنگ ءَ حکومت ءِ کوشست ہوار ایں۔ چوشکہ فیصلہ سردار اختر مینگل ءَ وت کتا، ہما کہ وش آئندے۔ آئی ءَ گوشتگ، آمید گسی معاملات سرا نندانک ءِ وسیلہ ءَ وتی فیصلہ منوائینگ نامناسب اے۔ احتجاج کنگ آئینی حقے، بلے دگ بند کنگ ءُ پرشت پروش کنگ ءِ اجازت دات نہ کنیں۔ قومی اسمبلی ءِ باسک ملک شاہ گورگیج ءَ مکران میڈیکل ءَ 5 کروڑ کمکی پیکج دیگ ءِ جار جتگ۔ مکران میڈیکل ءِ پرنسپل ڈاکٹر افضل خالق ءِ سروکی ءَ ڈل ءَ ملک شاہ گورگیج ءَ گوں گند ءُ نند کتگ، کالج ءِ جیڑھانی بابت ءَ بریفنگ داتگ۔ ریلوے حکام بلوچستان چہ آیوکیں ءُ روکیں ٹرین ءِ سیکیورٹی ترند کنگ ءِ پرمان شنگ کتگ۔ سیکیورٹی خدشات ءِ پیش نظر ٹرین ءُ ریلوے اسٹیشن ءِ سرا پولیس ءُ ایدگہ قانون نافذ کنوکیں ادارہ ءِ موجودگی گیش کنگ بیتگ۔ ریلوے بنشون ءِ ردا مسافرانی تلاشی، سامان ءِ جانچ ءُ اسٹیشن ءِ سرا نگرانی ءِ عمل گیش موثر جوڑ کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ برطانیہ ءِ پارلیمانی انڈر سیکرٹری برائے مذاہب، کمیونٹیز ءُ آبادکاری لارڈ واجد خان ءَ گند ءُ نند کتگ۔ مزن وزیر ءَ لارڈ واجد خان ءَ پاکستان ءَ خیر مقدم کتا، اوورسیز پاکستانی کنونشن شرکت ءِ سرا آئی ءِ منت گپتگ۔ آئی ءَ برطانیہ ءِ جہمنند پاکستانی کمیونٹی ءِ کمک ساڑتگ۔ کنگ چارلس سوم ءَ گوں برطانوی مزن وزیر کیئر اسٹارمر ءِ واستہ ہم نیک واہش ءِ درشان کتا۔ تہی کارانی بنجاہی وزیر محسن نقوی ءَ گوشتگ، دنیا ناشرکاری ءِ ہلاپ پاکستان ءِ کمک بہ کن۔ تہی کارانی وزیر محسن نقوی ءَ گوں برطانیہ ءِ وزیر ءِ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ پاکستان ءُ برطانیہ ءِ سیادیانی بابت ءَ گپ تران بیتگ۔ گند ءُ نند ءَ سیکیورٹی ءُ کراس بارڈر جرمانی گرودار ءِ بابت ءَ گپ تران بوتگ۔ محسن نقوی ءَ گوشتگ، برطانیہ ءَ گوں سیادی دیمروی دیگ ءِ واہشمند ایں۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مثبت رجحان ءِ رد برجاہ ایں۔ مارکیٹ ءَ ڈالر نہاداں کمی ریکارڈ بوتگ۔ بیپاری ہفتگ ءِ چارمی روچ ءَ ہم کمی ریکارڈ بوتگ۔ بیپاری ہفتگ ءِ چارمی روچ ءَ اسٹاک ایکسچینج ءَ بیپار جوان بوتگ۔ بیپار ءِ بندات ءَ 100 انڈیکس 172 ٹک ءِ گیشی کنگ بیتگ، چرشی ءَ پد 100 انڈیکس 116,192 ءِ سطح ءَ سر بوتگ۔